دراہ باتے بلوچی براتاں، مرشی مئے بلوچی درونت لافا ما شرا پوہ کنوں کہ ہمزہ زیر بڑی ءِ بلوچی ٹوکیں لافا تاندا بزاں کجا کارمرد بی۔ انگریزی لافا اشی ءِ بزانت شی، ہر، ہم، his be. اور بلوچی ءَ بزاں کہ آئیا یا آئی ءِ واسطہ کارمرد بی، ہندی ءَ اس کا، اس کی، اس کو واسطہ کارمرد بی، یا بزاں کہ ہما سیمی ناساڑی مردم ءِ واسطہ کارمرد بی۔ انچوش کہ اشی ءِ بلوچی ایگزامپل من دیاں کہ من گوشاں، اوتاکا سنگتے آتکا پولا کھنی کہ آفے وارت، ہما سیمی مردمے کہ ناساڑی، ہمائی واسطہ من ادا ٹوکا کنگا۔ اوتاکا سنگتے بزاں یک سنگتے، سنگتے آتکا، آتکا۔ اے آتکا نبشتہ کنگ، آتکگ نبشتہ کنگ بی، بلے وانگ ءِ لافا مارے آتکا کنگ بی، پہ سلیمانی گالوار ءِ بلوچاں پا۔ اوتاکا سنگتے آتکا، سنگتے آتکا پولا کھنی، پولا کھنی، بزاں کہ ہما سیمی مردم کہ ناساڑی، ہمائی ءَ مار پول کنگ بی۔ اوتاکا سنگتے آتکا پولا کھنی کہ آفے وارت، بزاں کہ آ سیمی مردم آفے وارت، آفے، آفے، آفے وارت۔ بزاں کہ ایدا مانی ٹوکا ہما سیمی ناساڑی مردم ءِ واسطہ کنگا۔ اوتاکا سنگتے آتکا پولا کھنی، پولا کھنی بزاں کہ آ سیمی مردم ءَ بار پول کنگ بی، اے وڑ نبیسگ بی۔ اوتاکا سنگتے آتکا پولا کھنی کہ آفے وارت، بزاں آ سیمی مردم آفے وارت، ہما انگ بی کہ مار سیمی مردم ادا پدر کنگی، ظاہر کنگی۔ دومی، یہ مثال، ایگزامپل کہ تہ پولا کنے آصف تاند ایں، ما گوشاں آفے وارتو شدا، بزاں کہ آیاں آفے وارتو شدا۔ آصف کجیں؟ ما پسو دیاں، ولدی دیاں، آفے وارتو شد۔ آفے، بزاں کہ آیاں، آ سیمی مردما، آصفا، آفے وارتو شد۔ گڑا من تہ من پول کنے، ملا تاند ایں، ملا کجیں؟ ما گوشاں مسیتا بانگے دیگ ات۔ بزاں کہ ملا ءِ باروا تہ منا پولا کنے، ما گوشاں مسیتا بانگے دیگ ات۔ مسیتا بانگ، بانگے دیگ ات۔ کہ ہما ملا سیمی مردم ایں۔ اے ما پہ زانتکاری ءَ اے زیر جالا داتگ، ہرچوش کہ بلوچی کلیتاک ءِ لافا، بلوچی کی بورڈ ءِ لافا اے لفظ ہمودا نہ ایں، گڑا ہرچوش کہ ما بے وس ایں کہ ما اشی ءَ اے دروشم ءَ او آندا مارا نبیسگ بیت۔ یکے اے کارگدیں گڈی سر ہم اتک بی۔ انچوش کہ ما گوشاں کہ حلیل بزگیں ہمساہگے تو کارا کھنی، بزاں کہ کارا کھنی، کھنی ہما کہ ٹوک ءِ گڈ سرا اتکا۔ آفا دئی، نگنا دئی، او ہما ہم چون نبیسگ بی، ہمائی ءَ من شارے دا کمے سرپدی دیاں۔ نگنا دئی۔ نگنا دئی، دئی اے آخرا گڈ سرا انگ نبیسگ بی۔ نگنا دئی بزاں کہ سیمی مردم نگنا دئی۔ حلیل بزگے کارا کھنی، کارا، بزاں کہ کارا کھنی، بزاں کہ آ سیمی مردم ءِ واسطہ کارمرد بی۔ یا بلوچی کلیتاک ءِ لافا ما انچوش پیشا گوشتگ کہ اے لفظ نہ ایں، گڑا مارا اے جالا نبیسگ بی۔ اگاں ما اشی ءَ نہ دیں، گڑا پدا ہما دیمی مردم ءِ واسطہ بی، تاندا روگا ئے، چے کنگا ئے، و ہمائی واسطہ۔ گڑا باید ایں ما اے زیر دیگی بی، بلے بلوچی کلیتاک ءِ لافا اے پیسرا ساڑی ءَ دمودا شارا رسیت۔ منت واراں۔ چونائی ءَ اے لبز ءَ مار ہیل کنگی بی کہ اے پہ سیمی مردم ءِ واسطہ کارمرد باں۔ منت واراں۔